السلام عليكم ورحمة الله وبركاته، إن شاء الله تكونوا بخير وعلى خير. جبت لكم فيديو جديد اللي طلبتوني عليه. في الترموديناميك كاين شوية قوانين، هادو اللي كاين كي تحفظهم إن شاء الله تحل أي إكزرسيس يعطيهولك بإذن الله في ليكزامان ولا راتراباج. ريزيمي ترموديناميك عندك أول حاجة طرافاي، العمل، طرافاي ميكانيك. عندك أولا نجمو نحسبو بدبليو في إيتيغال اف فوا دي ال، يعني اف لا فورس، دي ال هي المسافة، دي ولا الفرق بين المسافة النهائية ناقص المسافة الابتدائية، يعني شحال تمشى الجسم. كي باغ اكزومبل يعطيك موفمون دان سيستيم، وعندك الزاوجة هنا دبليو في إيتيغال موان لانتيغرال بي فوا دي في. دونك بي لا بريسيون، دي في هي الفرق تاع لو فوليوم، الحجم. في فينال موان في انيسيال. دونك بي، دونك هذا القانون تاع لا بريسيون، بي est égal à F sur S. F لا فورس، S لا سورفاس. F لازم تكون بنيوتن و S لازم تكون بالمتر او كاري. دونك هنا عاود عندك لا بويسونس بي الاستطاعة est égal à quoi؟ E sur T. E c'est l'énergie، T c'est le temps. دونك الانرجي تاعها لازم تكون بالجول والطون بالسيكوند بالثانية باش نتحصلوا على الواط. دونك عندك قانون تاع غاز بارفي اللي هو المشهور في الترموديناميك، بي في ايتيغال ان ار تي. دونك هنا عندك بي في ايتيغال ان ار تي و بي في ايتيغال ام ار تي. ان سي لو نومبر دو مول و ام سي لا ماس. دونك عندك البي لينيتي تاعها بالباسكال، الفي لو فوليوم متر او كيو، متر مكعب، الان بالمول. هنا لو ميم، بي سي لو باسكال، الفي سي لو متر كيو، ام سي كيلوغرام، ار سي كونستون و تي بالكالفان. دونك هنا عندك زوج تاع الار، عندك ار ايتيغالا 8.31 و ار ايتيغالا 287. دونك الار الاولى اللي هي تساوي 8.31 نخدمو بها كي تكون عندنا ان، يعني نطبقو القانون الاول بي في ايتيغال ان ار تي. باغ اكزومبل في ليكزارسيس يعطيلك ان نومبر دو مول، باغ اكزومبل يعطيلك اوكسيجين ولا يعطيلك لو، يقولك باغ اكزومبل ان مول ولا دو مول، يعني نخدمو بالمول. ار نرفدوها ايتيغالا 8.31، والزاوجة هادي ار ايتيغالا 287 نخدمو بها كي نخدمو كي يكون عندنا ام. باغ اكزومبل يعطيك اون غاز ويقولك لا ماس تاع هاد الغاز ايتيغالا ام، ما يعطيكش ان. دونك هنا ما نرفدش 8.31، نرفدو 287. دونك قلنا كاين زوج حالات. دونك كاين الار الاولى 8.31 نرفدوها كي نخدمو هاهي بالمول بالقانون الاول تاع ان، والزاوج 287 نرفدوها كي تكون عندنا بالكيلوغرام، دونك نخدمو بها كي تكون عندك لا ماس. هادي امبورطون عقلوا عليها. دونك هنا عندك التحويلات، ان كالوريمتر ايتيغالا 4.18 جول، ان اتموسفير ايتيغالا 1.013 بار. دونك هنا قريب متساويين. دونك هنا نرفدو ان اتموسفير ايتيغالا 1 بار ابوبري، و ان اتموسفير ايتيغالا 1.013 فوا 10 بويسونس 5 باسكال. وعندك هنا ان بار ايتيغالا 10 بويسونس 5 باسكال. دونك في لينيتي تاع اكزرسيس لازم نحولو لباسكال. علاش؟ باسكو الباسكال هي الوحدة العالمية، لينيتي انترناسيونال. عندك لينيتي انترناسيونال هما هادو، عندك لا بريسيون بالباسكال، عندك الفي ماشي باللتر متر كيو، عندك الان بالمول، عندك التي بالكالفان ماشي بالديغري سيلسيوس اكسيتيرا. دونك هنا نفوتو لينيرجي انترن اللي هي دلتا او ايتيغال كوا دبليو في بلس كيو. دبليو في هو العامل اللي كنا حاسبينه من قبل، والكيو هي لا شالور راح ندرسوها لتحت. ايتيغال عاود كوا، هذا القانون الزوج تاعها. والقانون الثاني اللي هو ان سي في دلتا تي. دونك اونسي لينيرجي اونتالبي اللي هي اش ايتيغال او بلس بي في، القانون الاول، والزوج ايتيغال ان سي بي دلتا تي. الاول ان سي في والزوج ان سي بي.
Donc la chaleur la chaleur est égale à quoi? Que اللي هي 1C delta T. Donc هنا عندك l'énergie totale est égale à quoi? EC plus EP plus E. Donc EC هي l'énergie cinétique, EP énergie potentielle plus U اللي هي W plus Q. Donc هادو l'énergie cinétique, l'énergie potentielle أنا هضرنا عليهم. اللي يبغي يزيد يشوف EC est égal à quoi و EP est égal à quoi يشوف الفيديو اللي فات تاع الريزيمي de vibration. Donc EC est égal à 1 demi-V au carré plus EP اللي هي MGH. Donc هنا عندك la chaleur massique grand C est égal à quoi? Est égal à quoi? CV fois K moins gamma sur K moins 1. Donc هاد العلاقة يطلبها لك كي نكونو في ترانسفورماسيون بوليتروبيك راح ندرسوها من بعد. دونك هنا عندك قانون واحد اخر R est égal à CP moins CV. Aussi gamma est égal CP sur CV. وهنا CV est égal à quoi? R sur gamma moins 1. CP est égal gamma R sur gamma moins 1. دونك هاد القوانين لازم عليك تكون تعرفهم باش تخدم اي تمرين باذن الله. دونك دروك عندنا 5 تحويلات 5 ترانسفورماسيون. الاولى ترانسفورماسيون ايزوتيرم تي كونستون. الزاوجه ترانسفورماسيون ايزوبار البي كونستون. الثالثه ترانسفورماسيون ايزوكور الفي كونستون. والرابعه ترانسفورماسيون ادياباتيك اللي هي تكون عندنا كيو ايتيغال زيرو. والخامسه ترانسفورماسيون بوليتروبيك. دونك نبداو بالاولى ترانسفورماسيون ايزوتيرم. لما يقول لك في التمرين عندنا تي كونستون تي ثابت. واش يعني تي ثابت؟ يعني تي انيسيال ايتيغالا تي فينال، يعني الحراره ما تبدلتش. دونك هنا لما يقول لك حسب العمل لو طرافاي ايتيغالا ديريكتومون ان ار تي فوا ال ان في 1 سور في 2. الان سي لو نومبر دو مول، الار سي كونستون، تي سي كونستون يعطيهولك شحال اللي هو درجه الحراره ln V1 sur V2 الحجم الأول على الحجم الثاني. دونك هنا دلتا U est égal à 0. L'énergie interne est égal à 0. Donc quoi? دونك هنا عندنا دلتا H est égal à W plus Q. من هذه شنو نستنتج؟ أن Q la chaleur est égal à moins W. دونك هذه est égal à 0 alors Q est égal à moins W. هادو بالنسبة للترانسفورماسيون ايزوتيرم T constant. دونك الحالة الثانية لما يقول لك transformation isobare, la pression c'est constant. Donc la pression initiale est égale à la pression finale. الضغط ما تبدلش. alors لما يقول لك حسب لي العمل directement est égal à P fois V1 moins V2. P la pression fois V1 le volume 1 moins V2 le volume 2. ou le Q اللي هي la chaleur est égale à 1 CP delta T. هذه بالنسبة للترانسفورماسيون ايزوبار. alors la troisième transformation اللي هي ايزوكور. واش يعني ايزوكور؟ ال V c'est constant. V1 est égal à V2. V initial est égal à V final. يعني الحجم ما تغيرش. alors هنا ديريكتومون العمل W est égal 0 ou le Q est égal 1 CV delta T. Le quatrième transformation اللي هي adiabatique. donc هنا عندك directement la chaleur Q est égal 0 و W est égal à delta E est égal à 1 CV delta T. علاش؟ باسكو عندنا delta E est égal à W plus Q و ال Q عندنا 0 alors يبقى delta E اللي هي est égal à W est égal à 1 CV delta T. دونك في الادياباتيك عندنا واحد القانون سموه لا لوا دو لابلاس. وهذا القانون نسحقوه علاش؟ باش نجبدو لي بارامتر البي ولا الفي ولا التي لا بريسيون فوليوم اي لا تمبيراتور. دونك عندك القانون الاول بي فوا في اس غاما ايت ايغالا كونستون اللي هو بي 1
V1 أس غاما est égal P2 V2 أس غاما. نفس الشيء الزوجة T fois V أس غاما moins 1 constant. Donc T1 fois V1 أس غاما moins 1 est égal T2 fois V2 أس غاما moins 1. دونك الحالة الثالثة العلاقة اللي بين البي و تي. دونك البي سور تي أس غاما موان 1 سور غاما كونستون. دونك بي 1 سور تي 1 غاما موان 1 سور غاما إيت إيكال بي 2 سور تي 2 غاما موان 1 سور غاما. دونك هنا عندك الغاما إيت إيكال 1,4 اللي هي 7 سور 5. قوانين هادو احفظهم بإذن الله، راح تحل أي تمرين، وراح نديرو تمارين بإذن الله في الترموديناميك باش نفهمو مليح. دونك هنا بقينا ترانسفورماسيون التالية اللي هي ترانسفورماسيون بوليتروبيك، اللي هي عندك العمل W est égal à P2V2 moins P1V1 sur K moins 1. La chaleur Q est égale P2V2 moins P1V1 sur gamma moins 1. donc هنا K moins 1 وهنا gamma moins 1. هذا هو الفرق اللي بين W والQ. donc هنا عندك الغاما est égal CP sur CV درسناها من قبل، والكا est égal C moins CP sur C moins CV. alors نفس الشيء هنا في الترانسفورماسيون بوليتروبيك عندك قوانين، عندك قانون تاع لا لوا دو لا بلاس كيما عندنا في الادياباتيك. مي هنا واش تغير حاجه برك اللي هي الكا. دونك في الادياباتيك كان عندنا غاما، مي دروك نخدمو بالكا. في البوليتروبيك نخدمو بالكا. دونك عندك بي في أس كا est égal constant. دونك نفس الشيء P1 V1 أس كا est égal P2 V2 أس كا، والكا سي كونستون محصور بين ال 1 وال 1,4. دونك هذا من بعد غادي يولي في ليكزيرسي يقول لك عين لي الكا شحال، وراح نوريكم الطريقه اللي باش نجبدوا الكا. والعلاقه الزوجه T1 V1 أس كا كونستون. دونك T1 V1 أس كا est égal T2 V2 أس كا. donc هنا la même P sur T K moins 1 sur K c'est constant. donc la même P1 sur T1 K moins 1 sur K est égal P2 sur T2 أس K moins 1 sur K. donc هذوما القوانين اللي عندك في الترموديناميك لازم تحفظهم وتتبع معايا خطرة أخرى إن شاء الله. راح نديرو تمارين باش نعرفو كيفاش نطبقوهم، وسي فاسيل ماشي حاجة كبيرة. وإن شاء الله راح نزيدو لي ريزيمي تاع لي موديل اللي باقيين، والمرة إن شاء الله راح نبداو نحلو في ليكزارسيس. واللي عنده كاش صاحبو ولا صديقو راح يفوت راتراباج ما يبخلش عليه يبارطاجي له الفيديو باش يتبع حتى هو، باش هكا ان شاء الله تكون صدقة جارية ليك ولينا بإذن الله. ووفقكم الله وبارك الله فيكم، والسلام عليكم ورحمة الله وبركاته.